إليك على مسبحك المقدس الناطق السمائي رائحة بخور تدخل إلى عظمتك التي في السماوات بواسطة خدمة ملائكتك ورؤساء ملائكتك المقدسين. وكما قبلت إليك قرابين هابيل الصديق وذبيحة أبينا إبراهيم وفلسي الأرملة، هكذا أيضا نزور عبيدك إقبالها إليك أصحاب يا رب اللهم الله ابن الله برفع قضية العالم حمل يا حامل قضية العالم قبلت بطن إليك الجالس عن يمين أبينا الحمد أنت وحدك القدوس أنت وحدك العارف بس عن مسيح القدس مجد الآب والآب المبارك بارك الله فيك إن غداك ما قدس الله قدس خا قدس حي لازم أنت لازم من عزيز رحمة قدس الله قدس خا قدس حي لازم أنت لسر بعد نحن ما قدس الله قدس خا قدس حي لازم القلم رمى تسعة السماء الحمد لله مجد الآب والابن الروح القدس آمين كل يوم دار دور آمين ثلاث قدس حمنا ثلاث قدس حمنا ثلاث قدس حمنا شنثة تسمي سنان بيوين الطائف مي بنس نص بنوتي تي بارسنوس سواب Ask Lord on our behalf that he may have mercy on our souls and forgive us our sins. Τι παρσένος μόρια αμπτή I can speak of your honor. لأن الله وقف في حدود اليهودية وأعطى صوت بتهليل فقبله سبط يهودا. Tribe of Judah is the virgin who gave birth to our Savior. And after his birth she remained. Found favor with God. Behold, you shall conceive and bring forth a son. ويعطيه الرب الإله كرسي داود أبي ويملك على بيت يعقوب إلى أبد الأبد. Sin efterente theotokos it oyem parthenos en seion even. Meti hom fetarimes ben sotirena agasos entef oli ennaichisi evolaharon entef semnena nentenihirini. Salamu lek ayyatuha al-azira al-malik al-haqqaniya as-salamu li-fakhiri. مولود من الآب قبل كل الدهور نور من نور إلى حق من إلى حق مولود غير مخلوق مساوي الآب في الجو الذي به كان كل شيء هذا الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس وملع عذراء وتأنس وصلب عنا عهد بلاطس البنطي تألم وكبر وقام من الأموات في اليوم الثالث كما في كتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبيه وأيضا يأتي في مجده لدين الأحياء والأموات نعم نؤمن بالروح سوتيم إيرو آمين إسمو إيرو نار إيرو نار إيفويسن إيرو آمين Take away your anger from us Visit us with your salvation And I have not seen them And to hear the things which you hear and you have not heard them. But as for you, blessed are your eyes for thee see, and your ears for thee hear. May we be worthy to hear and to act according to your holy gospels through the prayers of your saints. Pray for the holy gospel. Lord have mercy. Remember also, O our Master. Alleluia.
Ασίτε με τα βόβο Θεό, ακόσο μεν το Άγιο, εφάνγε. Ιόβεν σωτήρ, ο βνόρο τυρήν Ιησός, με Χριστός ευχήρημ, ευνότη τον χρυπίον αυσάινι, μπι οφα βεν νότι μπι. Σασε κύρε ιε, Psalms of our teacher David the prophet and the king, may his holy blessings fall upon you. When a strong man fully armed guards his own palace, his goods are in peace. But when a stronger than he comes upon him and overcomes him, he takes from him all his armor in which he trusted and divides his spoils. He who is not with me is against me, and he who does not gather with me scatters. When an unclean spirit goes out of a man, he goes through dry places and keep it. Glory be to God forever. نحن نعطيك السلام مع غبرك يا للملاك قائلين السلام لك يا ممتلئ نعم ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لنا لك الملك والقوة والمجد لأبد أمين خم بخريستوس يسوس بن شويس كيفنا سيمون توكريو كليناتي نوبيون سوكيريا نوسخو من ثيو متغوفو أمين Ειρήνη πάση και το πνεύματι σου. Ο Μέστερ Λόρτ Ιησούς Χριστός, ο only begotten Son of the Logos of God, the only begotten Son and Logos of God the Father. O Master, who knows the weakness of men as a good one and lover of mankind. O God, grant us the forgiveness of our sins. Bless us, for purify us, absolve us and all your people. Fill us with your fear and straighten us for your holy goodwill. For you are our God, and the glory, the honor, and dominion, and the worship are due unto you with your good Father and the Holy Spirit, the giver of life, who is of one essence with you, now and forever, unto the ages of all ages. Amen. Amen. Kyrie eleison, Kyrie eleison, Kyrie. الشرير بالمسيح يسوع ربنا اهلنا لك الملك والقوة والمجد الى الابد امين. والان محبه الله الاب ونعمه الابن الروحي شركه ونعمه وعطيه الروح القدس تحكم مع جميعكم اراد ان يمضي ويمضي بسلام سلام الرب يكون مع جميعكم. وما راح قدسك ايضا. A reading from the Gospel according to St. John. May his blessings be with us all. Amen.
When the Comforter, the Holy Spirit, whom the Father will send in my name, has come, he shall teach you all things and bring to your remembrance all things that I have said unto you. My peace I leave with you. My peace I give unto you. Not as the world gives do I give unto you. Worship you, Christ, with your good Father and the Holy Spirit. For you have come and saved us. Have mercy on us. Your Holy Spirit, O Lord, whom you sent forth upon your holy disciples and honored apostles in the third hour, do not take away from us, O good one, but renew him within us. Create in me a clean heart, O God, and renew a right spirit within me. Do not cast me away from your presence, and do not take your Holy Spirit away from me. O Lord, who sent down your Holy Spirit upon your holy disciples and your honored أيها الملك السماء المعزي روح الحق حاضر في كل مكان والملك كل كان الصلحات ومطلعها هلما تفضل وحل فينا طارنا من كل ناس وخلصنا ونجي نفوسنا سبتريك أيوك يا أيوب نغماتي كما كنت مع تلاميذك وأيوم وخلص وعطتهم السلام هلما أيضا كن معنا ونحن لسلامك خلصنا ونجي نفوسنا كانيك أيك صوصيون الصنيعون آمين إذا ما وقفنا فيها كالك المقدس نحسبك قيام في السماء والتلان فرقتين السلامة والتلانات سأل ربنا استعان وقصدفنا ايت العذر امر يموت لك كل شفاء امنك بس بشري اشفاء في المسيح يسوع تلك انا مرفقتين السلام عليكم سلام فخر جدا سنوات يا من يسلك سكرين شفاء المتمنى امر بن يسوع المسيح ليغفر لنا خطايانا امين Holy, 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 a reading from the gospel, from the Holy Gospel according to our teacher Saint Matthew. May his blessings be with us all. Amen. And seeing the multitudes, he went up on a mountain, and when he was seated, his disciples came to him, and he opened his mouth and taught them, saying, Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven. Blessed who were before you. You are the salt of the earth, but if the salt loses its flavor, how shall it be seasoned? It is then good for nothing but to be thrown out and trampled on underfoot by men. You are the light of the world. A city that is set on a hill cannot be hidden, nor do they light a lamp and put it under a basket, but on a lampstand, and it gives light to all who are in the house. Let your light so shine before men that they may see your good works and glorify your Father who is in heaven. Glory to God. والمجد لله دائما ابدا امين ليك من قول الله بسلام تنشكركم يا خريستوس نبيك نوصوص نما سواب جيك يك ستمون نينان من الله لتو يعمل في اليوم السادس ثم تعالى صليب نجل الخطية التي تجرى عليها أبونا آدم في الفردوس مزق خطايانا أيها المسيح أنا وخلصنا أنا صرخ إلى رب الله الله سمعني اللهم استجب طلباتي ولا ترفض يا ريك سوسيون استوليون آمين Your own salvation in the midst of all the earth, O Christ our God, as you stretched your holy hands on the cross. Therefore, all nations cry out, saying, Glory be to God, O Lord. We worship your incorruptible person, O good one, asking for the forgiveness of our sins, O Christ our God. For of all your will we were blessed, pleased to be lifted up unto the cross to deliver those whom you created from the bondage of the enemy. We cry out unto you and give thanks to you, for you have filled all with joy, O Savior, when you came to help the world, Lord. Glory be to you. You are she who is full of grace, O Theotokos, the Virgin, we praise you. For through the cross of your Son, Hades fell down and death was abolished. We were dead, but we are raised and became worthily of eternal life and gained the delight of the first paradise. Therefore, كريالايسون يا رب ارحم كريالايسون ارحمنا يا الله كريالايسون كريالايسون have mercy O Lord
ليصون كري ليصون اسمعنا وارحمنا كري ليصون كري ليصون يا راسن هم مرسي كري ليصون كري ليصون كري ليصون كري قدوس قدوس رب السماء والسماء الأرض Blessed be the Lord God forever. Amen. Praise the Lord, all you Gentiles. Laud him, all you peoples, for his mercy has been strengthened towards us, and the truth of the Lord abides forever. Amen. Alleluia. Let us give thanks to the beneficent and merciful God. We thank you for everything concerning everything and in everything. For you have covered us, helped us, guarded us, accepted us to yourself, spared us, supported us, and have brought us to this hour. Pray that God may have mercy and compassion on us. Hear us, help us, and accept the supplications and prayers of his saints for that which is good on our behalf at all times, and make us worthy to partake of the communion of his holy and blessed mysteries for the remission of our sins. Lord, have mercy. من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر. Oh.
من رسالة معلمنا بولس الرسول إلى أهل روميا، بركاته على جميعنا آمين. ما هو فضل اليهودي إذن؟ أو ما هي فائدة الختان؟ عظيم على كل وجه. أما أولا فلأنهم استؤمنوا على أقوال الله، فماذا إن كان قوم لم يؤمنوا؟ أفعل عدم إيمانتهم يبطل أمانة الله؟ حاشا، بل يكن الله صادقا وكل إنسان كاذبا، كما هو مكتوب: لكي تتبرر في أقوالك وتغلب متى حكمت. ولكن إن كان ظلمنا يثبت بر الله فماذا نقول؟ ألعل الله الذي يغلب الغضب ظالم؟ قلت هذا بحسب الإنسان، حاشا، فكيف يدين الله العالم؟ فإنه إن كان صدق الله قد ازداد بكذبي لمجده، فلماذا أدان أنا بعد كخاطئ؟ وليس كما يفترى علينا وكما يزعم قوم إنهم تحت حكم الله، لأنه من أعمال الناموس كل ذي جسد لا يتبرر أمامه، لأن بالناموس معرفة الخطية. وأما الآن فقد ظهر بالله الله بدون الناموس مشهودا له من قبل الناموس والأنبياء، بر الله الذي بالإيمان بيسوع المسيح في جميع الذين يؤمنونه، لأنه لا يوجد فرق. إذا الجميع أخطأوا وعاوزهم مجد الله، متبررين مجانا بنعمته بالخلاص الذي بيسوع المسيح، الذي سبق الله ووضعه كفارة بالإيمان بدمه لإظهار بره من أجل مغفرة الخطايا السالفة، بإمهال الله لكي يظهر بره في هذا الزمان الحاضر، ليكون بارا ويبرر من هو بالإيمان بيسوع المسيح. فأين الافتخار إذن؟ قد بطل
بأي ناموس؟ بناموس الأعمال؟ كلا، بل بناموس الإيمان. إذ نحسب أن الإنسان يتبرر بالإيمان بدون أعمال الناموس، أما الله لليهود فقط. Yes, and declare to you the eternal life was, which was with the Father and was manifested to us, that which we have seen and heard we declare to you, that you also may have fellowship with us. And truly our fellowship is with the Father and with his Son, Jesus Christ. And these things we write to you, that your joy may be full. This is the message which we have heard from him and declare to you, that God is light and is in him is no darkness at all. If we have said that we have fellowship with him and walk in darkness and light, do not practice the truth. But if you walk in the light as he is in the light, we have fellowship with one another, and the blood of Jesus Christ, his Son, cleanses us from all sin. If we say that we have no sin, we deceive ourselves and the truth is not in us. If we confess our sins, he is faithful and just to forgive us our sins and to cleanse us from all unrighteousness. If we say that we have not sinned, we make him a liar, and his words is not in us. My little children, these things I write to you so that you may not sin. And if any... of our fathers, the pure apostles, who were invested with the grace of the Holy Spirit, may their blessing be with us all. Amen. And when 40 years had passed, an angel of the Lord appeared to him in a flame, in a bush in the wilderness of Mount Sinai. When Moses saw it, he marveled at the sight, and as he drew near to observe, the voice of the Lord came to him, saying, I am the God of your fathers, the God of Abraham, the God of Isaac, and the God of Jacob. And Moses trembled and dared not to look. Then the Lord said to him, take your sandals off your feet, for the place where you stand is holy ground. I have surely seen the oppression of my people in Egypt. I have heard their groaning and have come down. وكان منذ شبابه المبكر يتردد على الأديرة ويتعلم الحياة الروحية من الربان. اشتاق إلى حياة الربانة فذهب إلى أحد الأديرة. ذهب إلى أحد أديرة القديس باخوميوس القريبة من إسنا وطلب من الآب موركوس رئيس الدير أن يقبله تحت إرشاده، فقبله وبعد قليل ألبسه إسكيم الرهبانة. بدأ الراهب متاوس حياته الرهبانية بجهادات نسكية قوية، وكان محبا للصلاة والوحدة، فعمل لنفسه مغارة بالجبل القريب من الدير وانفرد فيها عابدا مصليا. وحدث بعد نياحة الأب موركوس أن الرهبان اختاروا الأب متاوس ليكون أبا ورئيسا للدير. ولما تقلد هذه المسؤولية قام بمهام عمله خير القيام وعمل كثيرا في الدير، حتى تسمى هذا الدير باسمه بعد نياحته ودفن جسده الطاهر فيه. وقد ذكر المؤرخ الشهير المقريزي هذا الدير بقوله، يوجد بأصفون دير كبير ورهبان معروفون بالعلم والمهارة، وهو من أديرة الصعيد الآيلة للاندثار بعد كثرة عمارتها ووفرة أعداد رهبانها. وبجانب النهضة الرهبانية والعمرانية الضخمة التي قام الأب متاوس في دايره، فقد منحه الله مواهب كثيرة مثل شفاء الأمراض وإخراج
وكرس الكنيسة كما قام برسامة بنينا قسقسا وبناوة شماسا. أقام الوثنيون في جبل أدريب القريب من سوهاج صنما ضخما وكانوا يقدمون له الضحايا البشرية. فحزن القديسان على ذلك وصليا إلى الله لينهي عبادة الأوثان من العالم. أما الشيطان فلما رأى هذا أثار الشعب الوثني عليهما لقتلهما، لكن الله حفظهما بسلام. ولما جاء الملك ماكسيميانوس إلى مصر ليشرف بنفسه على اضطهاد المسيحيين، ذهب إليه كانت الأصنام وشكروا له هذين القديسين فطلب أن يقبض عليهما. وفي نفس الوقت ظهر الملاك الرب للقديسين بنينا وبناوة ويخبرهما بأن الملك يطلبهما وأن الأكاليل السماوية قد أعدت لهما. فانطلق للوقت إلى الملك وشهد أمامه بإيمانهما المسيحي، فأمر بقطع رأسيهما ونال أكليل الشهادة بركة صلواتهم، فلتكن معنا أمين. وفيها أيضا تعيد الكنيسة بتذكار تكريس بيعة الشهيد أبس خيرون القليني الذي استشهد في يوم 7 بقونة بركة صلواته فلتكن معنا أمين. وفيه تنيح القديس يوحنا أسقف مدينة أرمنت. ولد هذا القديس من أبوين وثنيين، وكان والده يعمل نجارا، وحدث أن خرج أخوه الكبير أنا توسو أكبر سنو جنتي ألي صوني ماس آجيوس حسيوس آجيوس شيروس آجيوس أسانا توسو صبرو جنتي ماس ألي صوني ماس آجيوس حسيوس شيروس أغيوس سناتوس أناستاسيبتون نكرونك أنيلسون يسوس أورانوس the prayers of your sins. Pray for the holy gospel. Lord, have mercy. اذكر ايضا يا سيدنا كل الذين اوصونا ان نذكرهم في سؤالاتنا وطلباتنا التي نرفع اليك يا رب الهنا. الذين سبقوا فرقدوا يا رب نيحهم المرضى اشفيهم، لأنك أنت وحياتنا كلنا، خلاصنا كلنا، رجاؤنا كلنا، وشفاؤنا كلنا، وقيامتنا كلنا. مستضبيد هللويا صوتم تشيري أنا فرنك بما تبيوت Hello.
خنفران مبشوي سنتيني قوم كيريا فلوغي سويك توكا تالو كنغيون إفانجليو تونا ونسما أكساسي كيريا اسمع الإنجيل المقدس فصل من بشارة الإنجيل لمعلمنا مرلوق البشير التلميذ الطاهر بركاته وانسي شعبك وبيت أبيك فإن الملك قد اشتهى حسنك لأنه هو ربك اسم العذراء مريم فدخل إليها الملاك وقال لها سلام لك أيتها الممتلئة نعمة الرب معك مباركة أنت في النساء فلما رأته اضطربت من الكلام وفكرت ماذا يكون هذا السلام فقال لها الملاك لا تخافي يا مريم لأنك قد وجدت نعمة عند الله وها أنت ستحبلين وتلدين إن الروح القدس يحل عليك وقوة العلي تظللك فلذلك أيضا المولود منك قدوس ويدعى ابن الله وهو ذلك صبعت نسبتك هي أيضا حبلى بابن في شيخوختها وهذا هو الشهر السادس لتلك المدعوة عاقرا لأنه ليس شيء غير ممكن لدى الله فقالت مريم للملاك هو ذا نامة الرب مفرح وممتع ومبهج ودايما بيبقى فيه دايما كده بيبقى فيه احاسيس حلوه يعني مع اخر السنه ومع احساسنا بان السنه بتقترب لنهايه وبتبتدي سنه جديده واحساسنا ان احنا داخلين على عيد ميلاد وبنفتكر تجسد الله الكلمه من اجلنا ومن اجل خلاصنا فيعني شهر مليان بركات خالص
طبعا تسبيحه كياك جميله جدا، يعني عدى اوريدي حدين من تسبيحه كياك او سبتين اسف، يعني ليلتين حدود، فنحب ان احنا باقي حدين بس او باقي ليلتين تاني، باقي سهرتين تاني من سهرات كياك، فنحب ان احنا نشوف حضراتكم تيجوا تاخدوا بركه الايام الحلوه ديت ومدايح كياك الجميله. يعني امبارح كتر خير الاخوه الشمامسه عملوا ليله جميله خالص وكانت حلوه خالص، فربنا يعوضكم ويبارك خدمتكم. بس نحب نشوف معظم الناس اللي موجوده النهارده يجوا ياخدوا بركه السهرات ديت وبركه الوقت الحلو اللي بنقضيه في حضن ربنا في التسبيحه. في بس شويه تنبيهات قبل ما اقول نتامل في انجيل النهارده. بنعمه ربنا النهارده مدارس الاحد في ميعاد عادي، نبتدي على الساعه 11 12 لربع او 12 كده او بنخلص القداس. الريسبشن النهارده صح هاي سكول اند كوليدج ستودنتس ويل هاف ذير ريتريت ذير وينتر ريتريت ذس كومينج ويك اند. سو شجعوا اولادكم يا ريت يجوا، تبقى بركه كبيره انهم يقضوا وقت مع بعض وفيلوشيب مع بعض. وانا سامع ان في برنامج حلو خالص معمول لهم والمكان مش بعيد عن هنا، فيعني فرصه تبقى حلوه انهم نقضي وقت مع بعض، خاصه ان احنا داخلين على البريك ودايما بيبقى وقت هادي ما بيبقاش فيه حاجات كتير ولا امتحانات ولا مذاكره، بوقت جميل وداخلين على وقت كريسماس وكده. فايتس نايس ان احنا تو جيت توجذر. طبعا ام دايركتنج ماي توك تو ذا يوث. وير از ذا يوث؟ وير از هاي سكول اند كوليدج؟ ريز يور هاندز. No, up high so I can see. Oh, there is a lot, okay. So I wanna see all the hands that were raised today. I wanna see them this coming Friday. I'm gonna come Saturday. So I'll take the blessing of participating in part of this retreat. I'm not gonna, of course, do everything. The servants are preparing a wonderful program for you. But please come and bring some energy, okay? I love to play games. So if there's games, we games, Danny, Mina? So great, I wanna play games. بنعمة ربنا برضو الأسبوعية يعني. إن شاء الله بداية من بعد العيد بنعمة ربنا إن ربنا ادانا العمر وعشنا يعني. أنا حابب إني أجي أزور كل بيت فيكو كل عيلة، فربنا يدبر كده في خلال فترة الثلاث أربع خمس شهور اللي بعد العيد دي هتبقى إن شاء الله زيارات مكثفة، نيجي ونصلي صلاة تبريك ونرفع بخور واتعرف عليكو واخد عليكو وتاخدوا عليا ونشوف ازاي نقدر نساعد بعض بحيث ان الكنيسه تنهض بالخدمه ونبقى كلنا كده جسد واحد زي ما قلنا امبارح، كلنا اعضاء مفيش افراد. مهم جدا طبعا يبقى عندنا سجل محدث، يعني updated list of all the families in the church. فدي حاجه تانية برضو، يعني هبتدي برضو اتكلم مع امناء الخدمه ان احنا ازاي نقدر نجمع كل المعلومات والبيانات دي علشان يبقى انا عندي لستة حديثة وابديتد بكل الاسماء وبكل التليفونات والعناوين بحيث يبقى في كوميونيكيشن يبقى اسهل بيني وبينكم، وفي نفس الوقت انتوا برضو تقدروا توصلوا لي اي وقت تحبوا توصلوا لي فيه. فهنشوف ايه انسب طريقة ان احنا نجمع المعلومات ديت، سواء ان وجبنا فورم وفلت هير ان تشيرش نرجعهم مع بعض، او الاسبوع بشارة مين؟ تمام، يبقى بشارة الملاك لزكريا بميلاد يوحنا. الاسبوع الثاني تمام، الاسبوع الثالث زياره العذراء لإليصابات، الاسبوع الرابع ميلاد يوحنا، والاسبوع والعيد طبعا اللي هو القراءه الخامسه ده مش بيبقى حد يعني بيجي زي ما يجي يوم 7 يوم 29 هات كياك او اللي هو ليله 7 يناير دايما بنحتفل بميلاد السيد المسيح. Today is the second Sunday. Today the angel came and he announced the birth of the Lord Jesus Christ from the Virgin Saint Our Lady Virgin Saint Mary. And he told her that the Lord will incarnate from you. أنا عايز أحكي لكم على حكاية. زمان وأنا صغير كانت جدتي تحب تجيب حبوب البن coffee beans. And كان عندها كده في البيت مطحنة في البيت صح؟ بتالي كلكم شفتوها اللي مش عارف لا مش كلكم طبعا الصغيرين مش هيفتكروا الحاجات دي بس زي ما بتروحوا كده مثلا Walmart ولا Target ولا أي حاجة بيبقى فيه coffee grinder كده. You take the beans and you put it in the grinder and the coffee comes like ground. وتطلع الأروما اللي فيها، تطلع الريحة اللي فيها صح؟ فمش كده وبس، ده البن كمان احنا بنجيبه في البيت ينفع تشربه من غير ما نغليه نحطه على المية؟ ما ينفعش، يعني we have to brew it or boil it صح؟ This is the only way that we can drink coffee. يعني الكافي بين دي عيني بتمر بحاجات صعبة جدا. أول حاجة get grounded وبعد كده ناخدها نحطها في هوت ووتر عشان نقدر نستمتع بطعمها ونشم ريحتها مش كده؟ والعجيبه لقيت حاجه تانية مماثله في كنيستنا، حبه البخور. حبه البخور دي بتيجي من فروع شجر معين وهي في الشجر ملهاش ريحه، تبتدي تكسرها عشان تطلع منها
يعني the incense pieces ديت تبتدي يطلع لها شوية ريحة. بس إمتى ريحتها بتبقى أقوى؟ على النار. فكانت حاجة عجيبة قوي قوي. وفي الحقيقة إنجيل النهاردة له علاقة جدا جدا بالموضوع ده. الست العذراء مريم اتحطت في الجرايندر النهاردة واتحطت على الفحم عشان يطلع ريحة المسيح الزكية. فالنهاردة قالها الملاك وقال how could it be I will never get married. So in her mind it's not really that I haven't known a man, but it is actually I will never know a man. فده بده دليل من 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 أدلتنا إن ست العذراء كانت مكرسة نفسها وكانت تعيش حياة بتولية كاملة. طيب العذراء كانت يهودية وكانت مخطوبة بتروز. يعني إيه بتروز؟ يعني مش engaged ومش married، حاجة كده in the middle. يعني she wasn't really married. She was living with Joseph but with no physical interaction. That's the dynamics of the betrothed girl. فسانت ميري كانت عايشة مع يوسف النجار زي كده اتنين متجوزين بس لسه ما دخلوش، يعني بلغة اخواتنا المسلمين في مصر يعني. فده الفكر بتاعها. فيعني اول حاجة هي اكيد لما جالها الملاك وقال لها انك هتولدي ما فكرتش في نفسها، ما قالتش طب الناس هتقول عليا ايه، طب ده انا هحمل ويوسف النجار هيفكر فيها ازاي، طب ما فكرتش في كل ده. قبلت انها تكون حبه بن. To what you said, behold I am the maid servant of the Lord. ما فكرتش بقى في كل الكونسيكوينسز اللي هي she might suffer or she might face. كل اللي عملته انها قبلت الرساله بمنتهى الاتضاع وبمنتهى المحبه وبمنتهى الوداعه. وهي كده دايما ربنا لما بيدعو اي حد مننا عشان يكون تلميذ ليه. على فكره التلاميذ مش هما ال 12، كلنا مدعوين نبقى تلاميذ، صح؟ كلنا تلاميذ. الوصيه بتاعت السيد المسيح ايه؟ اذهبوا وتلمذوا. فالرسل تلمذوا اللي بعدهم واللي بعدهم تلمذوا اللي بعدهم واللي بعدهم تلمذوا اللي بعدهم لحد ما احنا كلنا هنا كلنا تلاميذ للسيد المسيح، كلنا تلاميذ. بس مع التلمذه دي عباره عن ايه؟ دعوه. It's a call، مش كده؟ بس what comes with it؟ acceptance. Saint Mary was called to become the mother of God, the Theotokos. And she accepted the calling. She could have said no. She could have said no. But she didn't. Why? Because it's a privilege to be called by God. It's a privilege to be a disciple. وقاري التاريخ وقاري التلمود وقاري أسفار الشريعة وعارف كويس قوي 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 ان حصل قبل كده في التاريخ ان كان في سيدات عاقرات لكنهم ولدوا زي ساره مرات ابراهيم اقرب مثل. فكان سهل عليه قوي انه يقبل ان انت مراتك هتولد، بس هو شك. عشان كده الملاك قال له ايه؟ انك هتصير صامتا الى ان يحدث هذا، مش كده؟ لكن العذراء ايه اللي حصل معاها؟ الطفله اللي عندها 12 سنه كانت احكم وعندها علاقة وعشرة بربنا وفهم لأرادته أكتر من الشيخ. فده إن دل على شيء يدل على I'll say this in English just for our youth and kids. So when Saint Mary accepted the calling of God, she was only 12 years old. While Zechariah, he was like 70 or 80 years old when God came to him and told him, hey, you're going to have a son. But he doubted it in his mind and he said, how could it be? How could it happen? And I'm an old man and my wife is advanced in her age. So how could it happen? So the angel told him, you're going to remain silent until this happens. Even though in the history, the word of God to everyone around you or to stay away from that calling. So that, عشان كده نلاقي مثلا يشوع بن صراخ يقول في حكمة صراخ الإصحاح الثاني يقول يا بنية إن أقبلت لخدمة الرب فإثبت على البر والتقوى وأعدد نفسك للتجربة. So anyone who's getting into a call, he's getting a calling from God. And when I say a calling, I don't mean a consecrated calling. Yani, I don't mean to be a deacon or to be a priest or to be a monk. But to become consecrated to God means to become his own, to live with him, to accept his word in your life, and to live by his commandment day by day. This is a consecration of the heart, which is even much more pure and strong than the actual consecration. لما نقدم ذبيحه قلبيه، لما بنكرس قلبنا، دي بتبقى ذبيحه مقبوله قدام ربنا اكتر من اي حاجه تانية، لانها بتبقى
مش منتظر اي حاجه، ما بتاخدش اي كرامه. كل الكرامه اللي بتاخدها ان انت عايش مع الهك وبتحبه من قلبك. The last thing I want to say today، برضو ربنا قال لنا في يوحنا 12 ان لم تقع حبه الحنطه في الارض وتموت فهي ترانسفورمد، ويروح لاباء البريه ويتكلم معاهم. فانت وانا برضو كل واحد فينا مسؤول عن حياته. يا اما تعيش لوحدك وتبقى حبه حنطه ما حدش يسمع عنها حاجه ولا يعرف عنها حاجه، او تتعب تيجي على نفسك شويه عشان خاطر تنفذ وصيه الهك. الوصيه ممكن تبقى صعبه في اولها، لكن لما نتعود عليها هنحس بجمالها وبحلاوتها في حياتنا. وصيتي ممكن تكون اغفر لواحد صاحبك او لاخ من اخواتك. الوصيتي ممكن تكون انك تقدم، انك to advance other people before you. Easy, very easy to take all the credit. Very easy to stay in the front lines. But harder to take a step back and put other people ahead of you. But you know what? This is how the grain of wheat falls into the ground and dies. Accept to die with your own will instead of dying eternally without your own will. اقبل انك تموت بارادتك، اختار انك تموت بارادتك عن ارادتك، اختار انك تموت بارادتك عن ارادتك بدل من انك تموت غصبا عن وصيه ودعوه ابوها السماوي ليها. له كل مجد وكرامه منذ الان والى الابد، امين. نعم نوم بالروح القدس الرب المحيي ينبثق من الآب، نسجد له ونمجده مع الآب والابن الناطق في الأنبياء. كنيسة واحدة مقدسة جامعة رسولية، ونعترف معمودية واحدة لمغفرة الخطايا، وننتظر قيامة الأموات وحياة الدهر الآتي، أمين. تنجشت فالخائد انت أناستاسي سنتني رموت نمبي أنخنت بيعون أخوتي سامحوني وصلوا عني هامة تانية لكم جميعا. From all blemish, all guile, all hypocrisy, all craftiness, and the remembrance of vice bearing death, and make us all worthy, O our Master, to greet one another with a holy kiss, that without casting into condemnation, we may partake of your immortal and heavenly gift. In Christ Jesus our Lord. قبلوا بعضكم بعضا بقبلة طائرة مقدسة. يا رب ارحم، يا رب ارحم، يا رب ارحم.
نعم يا رب الذي هو يسوع المسيح ابن الله اسمعنا ورحمنا. خلصتنا رحمة السلام ذبيحته والرياسات والسلطات والكراسي والربوبيات والقوات وإلى الشرق انظروا أنت والذي يقف حولك الشاروبيم الممتلئون عيونا والسرافيم ذو ستة الأجنحة يسبحون على الدوام بغير سكوت قائلين الشاروبيم يسجدون لك والسرافيم يمجدونك صارخين قائلين قدوس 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 رب السماوات السماء والأرض مملوءتان Through your holy prophets and in the last days you manifested yourself to us who are seated in the darkness and the shadow of death. Through your only begotten Son, our Lord God and Savior, Jesus Christ, who of the Holy Spirit and of the Holy Virgin Mary. Taught us the ways of salvation. He granted us the birth from on high through water and spirit. He made us unto himself an assembled people and sanctified us by your Holy Spirit. He loved his own who were in the world and as a ransom on our behalf gave heart and not according to our sins. أقدمُ لك يا سيدي أقدمُ لك يا سيدي أقدم لك يا سيدي مشورة حرياتي واكتب أعمالي تبعا لأقوالك أنت الذي أعطيتني أنت الذي أعطيتني أنت الذي أعطيتني في الليلة
لأنك في الليلة التي سلمت فيها ذاتك بإرادتك وسلطانك وحدك أخذت خبزا على يديك الطائرتين اللتين بلا عيب ولا دنس التوبويتين المحييتين. نؤمن أن هذا هو بالحقيقة آمين. ونظرت إلى فوق نحو السماء إلى الله أبيك وسيد كل أحد وشكرت آمين وباركته آمين وقدسته آمين. نؤمن ونعترف ونمجد وقسمته وذقت وأعطيتها أيضا لتلاميذك المكرمين ورسلك الأطهار قائلا خذوا اشربوا منها كلكم لأن هذا هو دمي الذي للعهد الجديد الذي يسفك عنكم وعن كثيرين يعطى لمغفرة الخطايا هذا اصنعوا لذكري. هذا هو أيضا بالحقيقة آمين. لأن كل مرة تأكلون من هذا الخبز وتشربون من هذه الكاس تبشرون بموتي وتعترفون بقيامتي وتذكرونني إلى أن آجي. آمين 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 بموتي. From what is yours for everything concerning everything and in every اسجدوا لله بخوف ورعدة ويبرز يو ويبلس يو ويسرف يو لورد ان ابرز خمين آمين. وهذا الخبز يجعله جسدا مقدسا له آمين آمين. وهذه الكأس أيضا دما كريما أعطي بها أن للإكريروس نسكا للرهبان والراهبات كيريا ليسون purity to those in virginity a life of godliness to those in wedlock Lord have mercy رحمة للذين في التوبة صلاحا للأغنياء يا رب ارحم meekness to the honorable help to the poor الشيوخ قوهم والذين في الحداثة يأدبهم Lord have mercy Restore the unbelievers may the schism of the church cease يا رب ارحم هل تعظم أهل البدع ونحن كلنا حسبنا في وحدانية التقوى مين كريا ليسون كريا ليسون كيريا لايسون وتواجر السكن Pope and Patriarch and Archbishop of the great city of Alexandria and his spiritual brethren the Patriarch of Antioch Mark Ignatius of Ephraim II and the Patriarch of Eritrea Abuna Antonius and his partner in the apostolic liturgy our father the Bishop of Akkad
Aras and for Orthodox bishops. Lord have mercy. And those who rightly handle the word of truth with him, grant them unto your holy church to shepherd your flock in peace. Remember, O Lord, the Orthodox hegumens, priests, and deacons. صلوا من أجل القمامسة والقسوس والأب الزياكونين وسبع طغمات كنيسة إلا يا رب of the heaven, the fruits of the earth, the rising of the waters of the rivers, the seed, the herbs, and the plants of the fields, that Christ our God may bless them, bring them to perfection in peace without harm, and forgive us our sins. Lord have mercy, Lord have mercy, Lord have mercy. صداك مقدارك نعمتك فرح وجه الأرض ليروح أرضها ولتكسر أسمارها أعد للزرع والحصاد ودبر حياتنا كما يليق بارك إكليل السنة بصلاحك من أجل فقراء شعبك من أجل الأرملة واليتيم والغريب والضيف ومن أجلنا كلنا نحن الذين نرجوك ونطلب اسمك القدوس لأن عين الكل تترجاك لأنك أنت الذي تعطيهم طعامهم في حين حسن فيسرز Lord have mercy الخطاة الذين تابوا عندهم مع مؤمنيك مؤمنيك عندهم مع شهدائك يا رب ارحم Those who are in this place conform them to your angels Lord have mercy ونحن أيضا مدعوين بنعمتك إلى خدمتك ونحن غير مستحقين اقبلنا إلي يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم اذكر يا رب الذين قدموا لك هذه القرابين والذين قدمت عنهم والذين قدمت بواسطتهم أعطهم كلهم الأجر السماء صلوا من أجل هذه القرابين المقدسة الكريمة وضحايانا والذين قدموها And as Athanasius the Apostolic, Saint Peter the Holy Martyr and High Priest, Saint John Chrysostom, Saint Theodosius, Saint Theophilus, Saint Demetrius, Saint Cyril, Saint Basil, Saint Gregory the Theologian, Saint Gregory the Wonder Worker, Saint Gregory the Armenians, the 318 assembled in Nicaea, the 150 at Constantinople, and the 200 at Ephesus. Our righteous father, the great Abba Anthony, the righteous Abba Paul, the three saints, Abba Macaria, and all their children, the cross bearers. Our father, Abba John, the hegumen, our righteous father, Abba Bishoy, the perfect man, the beloved of our good Savior. وأبانا أبا بولا طاموية وحسكال تلميزو سيدي الأبوين القديسين ماكسيموس ودمديوس والتسعة والأربعين أنشيد أنشيخ شيات والقوي القديس أبا موسى ويحنس كامل قيس وأبانا أبا دانيال كوموس وأبانا أبا سيزوروس القيس وأبانا أبا بخوم صاحب الشركة وتدرس تلميزو وأبانا أبا شنود رئيس المتوحدين وأبا ويسا تلميزو وكل مصافي قد أبويا رب لك المجد يا رب ارحم يا رب ارحم
وكل واحد يا رب الذين ذكرنا اسمهم والذين لم نذكرهم، الذين في فكر كل واحد منا والذين ليسوا فينا، الذين ركضوا وتنايحوا في الإيمان بالمسيح، تفضل يا رب أنفس عبيدك. Whose souls you have taken, repose them in the paradise of joy, in the region of the living forever, in the heavenly Jerusalem, in that place. And we too, who are sojourners in this place, keep us in your faith and grant us your peace unto the end. الصالح محي أنفسنا يا الله الذي أسلم ذاته عن خنا خلاصا من أجل خطايانا، الذي بكثرة رحمته حل عداوة البشر أيها الإله الوحيد الذي في حضن أبي يا رب بارك. Master, Lord, our God,
the Creator, invisible, uncountable, immutable, and immeasurable, who sent his true light, his only begotten Son, Jesus Christ. Hey. Lord, the angels praise him, and the heavenly hosts chant to him, proclaiming and saying, Holy, holy, holy is the Lord of hosts. Heaven and earth are full of your holy glory. Kyrie eleison, Kyrie eleison, Lord have mercy. هكذا أيضا نحن الضعفاء الخطاة اجعلنا مستحقين معهم يا سيدنا الصالح محب البشر لكي بقلب طائر نسبحك معه مع الروح القدس الثالوث القدوس المساوي ونرفع عيوننا إلى فوق إليك أيها الآب القدوس الذي في السماوات ونقول أبانا الذي في السماوات يتقدس اسمك ليأت ملكوتك لتكن مشيئتك كما في السماء كتب نعمتي سو اذكر يا رب اجتماعاتنا باركة خلصت حقا ومع روحك ننصت بخوف الله آمين مين كريا لايسون كريا لايسون كريا لايسون The holies are for the holy blessed be the Lord Jesus Christ, the Son of God, the sanctification is by the Holy Spirit. Amen. The holy, precious body and the true blood of Jesus Christ, the Son of God. Amen. آمين آمين ربنا يسوع المسيح تكون معكم رتلوا بنشيد هللويا صلوا من اجل التناول باستحقاق من هذه الاسره المقدسه الطاهره السمائيه يا رب ارحم بطريقة سريعة عشان التناول هنناول جسد والدم فبعد إذنكم اللي يقول لكم عليه الكشافة عشان نسهل علينا كلنا اسمعوا كلامه وتعاونوا معاهم كتر ألف خيركم أخطيت سامحوني وصلوا عني Yeah.
سبح الله في جميع قدسي هللويا المولود من الآب قبل كل الدهور أتى وتجلى سبحوا بدفوف وصفوف أللويا أللويا المولود من الآب قبل كل الدهور أتى وتى سبحوه بأوتار وأرغون أللويا أللويا المولود من الآب قبل كل الدهور أتى وتى
سبحوا باسمك حسيدات الصوت الليلويا الليلويا المولود من الآب قبل كل الدهور أتى وتجسد من العذراء سبحوا باسمك حسنة الصوت الليلويا الليلويا المولود من الآب أتى وتجسد من العذراء Incarnate of the Virgin, praise Him for His mighty acts. Alleluia, Alleluia. The begotten of the Father before all ages was incarnate of the Virgin. Praise Him according to the multitude of His greatness. Alleluia. The begotten of the Father before all ages was incarnate of the Virgin. Praise Him according to His excellent greatness. Alleluia. The begotten of the Father before all ages was incarnate of the Virgin. Praise Him with psaltery and harp. Alleluia. Alleluia. The begotten for all ages was incarnate of the Virgin. Praise Him with symbols of joy. Alleluia, Alleluia. The begotten of the Father before Jesus was incarnate of let everything that has breath praise the name of the Lord our God. Alleluia. Bimisi evol chenefiot haga onio. Donc sabatrin ke io ke age of mati. Alleluia. Bimisi evol chenefiot Kago eni aonti rukeni kai ke esto se onasto ne onon amin alirin embeb nevma es owe tetere yes jike volten o ashte mosten ti ona أبدي باسم الله القدوس الابن الكلم الرب إيسوس باسم السلوس الغير محسوس قوابك قواب أجيو بعد السلس لقد السلسات أقانيم إلى واحد من غير تقسيم أمدح مريم ابنتي وقيم شافعتي خريستي ثم أن الإله اختار الابن سكن جوا أحشاها وقد صرح بلا جواها وهي عذراء بكر وعروس خالق السماء والأرض جمع من له أتى إلينا بسر عجيب ورفيع تغمات العرش كلها تطيع في أحشاتي فارس ربرز ذاذين ري قنوب أرشي أنجلوس سواب غابري البفار شنوف انتف كان النوفي
نانيفول. يا ريت نقول كلنا مع بعض، يا ريت نقول كلنا مع بعض ونحافظ على الهدوء الكنيسة لو سمحتوا. يا ممره يا مي يا مي يا أم الرحمة، وأنت قد صرتي مملوءة نعمة، ولله صرتي حجابا للكلمة، واحتر فيك أرباب التفهيم. يا تابوت العاد، يا مجمرة هارون، يا روح المجد، يا ابنة صهيون، يا نور العيون، بيك نسعد ونحظى بالنعيم، يا مملوء نعمة، أنت الحصن الحصين، أنت كنز ما يا عون المساكين، بابنك جلت أسمار. يا ابنتي وكيم، قد نلت التعظيم، أنت يا أورشليم ذات المجد والفخار، أنت هي صهيون يا جوهر مكنون، فككت المسكون من يد المقار، خلص آدم الخاطئ النادم، وعتق العالم من كل الأضرار، ربك من طهري لما رأى طهري، فقط يا بذكرك في كل الأبطال، أرسل لك غبريال بمحكم الأقوى، وبشارك إذا قال الله لك اختار في الأحجار، في أشعياء قد قيل عن هذا التأويل، تلد عمانوئيل الملك الجبار، حسقي الرأباب دخل في رب الأرباب، وختم الباب مهاب علي المقدار، عال عالي هو قدرك، لأن يسوع ابنك لما ولد منك تزينت الأقطار، وأيضا دانيال تنبأ حيث قال، رأيت الكرسي العال علي المقدار، الأركان شبه ابن الإنسان، الوتر الثاني داود بالتهاني، ويرتب بالألحان مع ضرب القيصار، أنت مؤتمنة بالنور مجتملة، والرب لك اختار الوتر الرابع، اصغي يا سامع، ذا قول شائع في كل الأقطار، الخامس خبر حمامة هي تظهر، بالذهب الأصفر على منكبيها، السادس الفيل
قولا ما أخفي لكني أروي وأشره إجهار أسري عن آدم والعار يا سيدة الأكوان يا فخر الإيمان عبدك حيران غارق الأوزار عين عالم وقدرك لا تتركي عبدي قصدي من ابنك توبة واستغفار والعذراء تشفع في الحضر أجمع ويا عنا تدفع ضربات الأشراق قم انهض يا مسكين والبس ثوب اليقين وقل آمين آمين فيا تشفع في الحضر وانا الخاطئ المسكين مدحها كل حين مالي يوم الدرات عربوني يا ابنة سيون أحب إلهي وأصح وقول جاكي غبرية ببشاير وأقوال وقبلتي ما قال بسر خفي مكنون حل بكلمتي وشرح قدرتي صرت كسمائي يا ابنة صهيون وسباني سباني حبك يا فخر الركاب موسى راكي يا مريم عجب من عجب من كيد الأركان داود قال عنك الملك اشتى حسنك وتجسد منك رب العرش المكنون أون ربوة وإلوف حول العرش وقوف وطغمت وصفوف وشهداء متصلون زلت عنا الأحزان وصرنا فط مئنان بك يا مريم يا فخر البشريون سلام شهدت سليمان بكي صار ينشد بفنون ويعقوب رأكي سلم مرتفعون شهد عنك الرؤساء يا كرمى مغروسة يا بكرة وعروسة كما عنك تنبؤون صفونيوس خبر بن يسوع يظهر شبه ندى ومطار والختم حصن مصون عمل صالح أفد قلبهم من كل نعمة من كل فكرة دي أرضي منحهم أن يحيوا ويفكروا في مال الأحياء ويفهموا ملاك بابنك الوحيد الجنس ربنا يسوع المسيح عزيزي وكل كل شعبك وصخور يا كوني يا
ليترأف الله علينا وليباركنا وليأنر بوجهه علينا بالصلوات والطلبات التي ترفع عنا أمنا القديسة طاهرة العذراء أم نور مريم وبركة وشفاعة الثلاثة المنيرون غبرائيل وميخائيل ورفائيل وبركة وشفاعة الأربعة والعشرين قسيسا وكل السمائيين وبركة وشفاعة القديس العظيم مرجرجس والشهيد العظيم مرمينا والشهيد العظيم أبو سيفين وبركة وشفاعة القديس العظيم أنبا بشوي والأنبا بولا والأنبا أنطونيوس وقوي القديس العظيم الأنبا موسى وكل مصاف شهداءك الأبرار وقدسيك الأطهار بركاتهم وشفاعتهم وهباتهم ومعاناتهم فلتكن مع جميعنا جميعاً.